دوستو اڄ آئون توهان کي سنڌ جي ڀلوڙ شاعر غفور شاهه تقوي جي لکيل شاعري ٻڌائيندس. اوهين جيئو ٿا سدا جيئو پر اسين به جڳ ۾ جيئڻ گهرون ٿا. اوهان جيان هن ڀري بزم ۾ اسين به ڪنهن جا سيئڻ گهرون ٿا، اسين به ڪنهن جا ٿيڻ گهرون ٿا. ڏکن ۾ پلجي وڏا ٿياسين، سکن جا بادل ڪڏهن نه برسيا، اسان جي دنيا اوهان ڏٺي آ، اوهان جي دنيا ڏسڻ گهرون ٿا. رنا اسان کان اڳي به هوندا، اسين روئڻ کان گهڻو رناسين، سڪن چپن تي سجائي مرڪون، اسين به ٿورو کلڻ گهرون ٿا، اسين به ٿورو کلڻ گهرون ٿا. اسين هجر ۾ فقير بڻجي سڄي حياتي رليا ئي آهيون. اسين هجر ۾ فقير بڻجي سڄي حياتي رليا ئي آهيون. وري ورهين جا وڍي وڇوڙا وري وصل ڏي ورڻ گهرون ٿا. ڪڏهن زماني جي گردشن ۾ اسان به دنيا ڇڏي ڏني هئي. جتان روانا ٿيا هياسين اتي ئي موٽي اچڻ گهرون ٿا. اتي ئي موٽي اچڻ گهرون ٿا. وڃائي پنهنجو وجود پل ۾ خواهشن کي لڳائي تالا وڃائي پنهنجو وجود پل ۾ خواهشن کي لڳائي تالا مٽائي هستي حجاب ٽوڙي صنم جي ڌرتي جهڪڻ گهرون ٿا اسين به تڪوي وڃي پرينء جي اڏي اکين ۾ شراب خاني. اسين به تقوي وڃي پرينء جي اڏي اکين ۾ شراب خانو ڪڏهن نه لهندا خمار جن جا اهي ئي پيالا پيئڻ گهرون ٿا اهي ئي پيالا پيئڻ گهرون ٿا. اوهين جيئو ٿا سدا جيئو پر اسين به جڳ ۾ جيئڻ گهرون ٿا اوهان جيان هن ڀري بزم ۾ اسين به ڪنهن جا سيئڻ گهرون ٿا اسين به ڪنهن جا ٿيڻ گهرون ٿا.